السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ قال لا تثريب عليكم اليوم يغفر الله لكم وهو أرحم الراحمين۔ اذهبوا بقميصي هذا فألقوه على وجه أبي يأت بصيرا وأتوني بأهلكم أجمعين۔ ولما فصلت العير قال أبوهم إني لأجد ريح يوسف لولا أن تفندون۔ قالوا تالله إنك لفي ضلالك القديم۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شیردلیں بلوچ راج ءِ مڑلداریں بچ ءُ مہروانیں مات ءُ گہار۔ دیستش کہ اے وہ یوسف ایں۔ قالوا تالله لقد آثرك الله علينا۔ اللہ ءِ قسم ایں کہ ترا اللہ ءَ چہ ما باز برزتر برتا ءُ ترا باز مہمتر کرتا ءُ ترا پیش گہتا چہ آ نعمتے ءُ آ دادے کہ ترا رستگ انت ءُ پہ تو اللہ ءَ مہربانی کرتگ انت، ما آ نہ رستگ انت۔ ءُ وتی کمیش من، كنا لخاطئين، ما مزنیں گناہکار ءُ خطاکار۔ قال لا تثريب عليكم، بس پرواہ مدار۔ نہ شمارا ملامتی، نہ پگامتی، نہ عیبی، نہ ہچی، ہرچی بوت، بوت ءُ شت۔ يغفر الله لكم، اللہ شمارا معاف کنات، اللہ شمارا ببخشی۔ ہرچی بوت کوتاہی، کمی، اللہ درگوز کنات۔ پرچا کہ وهو أرحم الراحمين، اللہ ءِ ذات انت کہ چہ ہر رحم کنوکے ءَ اللہ ءِ رحم انگہ گیشتر۔ پہ ہر یک مخلوقاتے ءَ چقدر اللہ ءِ رحم، ما شما اشکتگ حدیث انت۔ اذهبوا بقميصي هذا، اے منی جامگ انت، اے جامگ ءَ بزورے بروت۔ اذهبوا بقميصي هذا، قمیص ءَ منی بزورت ءُ برویت ءُ فألقوه على وجه أبي، ہمچو کہ رو سر بیت، شر منی پتے سر ءُ دیمانی سرا دور بدے۔ پتے دیمے سرا، یعنی چونکہ سر ءُ دیم یک جاہ، پتے سرا دور بدے، جن چونکہ ای دیمے سرا پکن، ای دیما پکن۔ ءُ ہنچو کہ اے منی جامگ ای سرا کپیت، يأت بصيرا۔ حضرت یوسف علیہ السلام زانت ءُ پدا آیاں گوشتگ اتنت کہ پت پیر مردیں، کماشیں، عاجزیں، نگندی۔ گوشی، اے جامگ ءَ کہ شما ای سرا دور دے، يأت بصيرا، آئی چمانی روشنائی پدا واپس بی۔ وأتوني بأهلكم أجمعين۔ اودا کہ نوں رویت، ءُ پتا، ماتا، چکان، نماسگان، کڑاسگان، پیروک، بلوک، کس پش مگیج، تمام اینا بزورت ءُ بیاریت۔ وأتوني بأهلكم أجمعين۔ شما تمام برات گوں وتی لوگان، مئے پدر بزرگوارا ءُ ماتا گوں کسان تمام۔ اے بوت یوسف علیہ السلام ءِ سلوک۔ ادا بچار کہ اللہ ءِ شان ءَ، اللہ مدد کا انسان چیا چی بیت، مدد اللہ ءِ کہ گون نبی چہ وتا انسان ہچ کرت نہ کن۔ ولما فصلت العير، چہ ادا کاروان کہ رہادگ گپت، حضرت یوسف علیہ السلام ءِ بو حضرت یعقوب علیہ السلام ءَ محسوس بو۔ قال أبوهم إني لأجد ريح يوسف۔ ہنچو کہ چہ ادا کاروان سر گپت، تنی وقتی ہمے سرگرگ ءِ گام و قدمانی تہا اتاں کہ اودا یعقوب علیہ السلام فرمان کو کہ منا وتی چک ءِ بو بوگا۔ لولا ان تفندون، اگر شما ایشرا یک پیر مردمی ءِ گنوکی ملیک ات۔ آیا ہم جواب دا کہ تاللہ انک لفی ضلالک القدیم، کجے وجہ بو تو ہما وتی پیسری ئیں، ہما ذہنی و فکری پریشانی و اضطراب ءِ تہا ئے۔ ہما چیزے کہ چہ تئی دیما دور انت، تو نہ زانے آئی حالا، آئی بودا۔ و تئی ذہن یک فیصلہ ہم کرت نہ کن کہ باریں تئی چک چہ حال ءِ تہا یا چہ حال ءِ تہا نہ۔ بس ہما حالت ءِ تہا ئے تو۔ ہنچو کہ پیسرا ات انگا ہنچو کہ ترا آئینی غم و فکر گون انت، بلے تئی علم ءِ تہا اے نہ انت کہ آ کجا انت و کجا نہ۔ نوں بچار اللہ ءِ شان۔ براتاں یوسف علیہ السلام ءَ را بو ہما وتی علاقہ ءِ تہا یک رہسریں چاہے ءِ تہا دور دا، بلے پت صحیح نہ بو۔ اللہ ءَ حال نہ دا، فرشتہ ءَ حال نہ دا، آئی ہم نہ زانت۔ چنکدر راہ انت مصر تا کنعان کہ یعقوب علیہ السلام ءِ ملک و ڈیہ انت، ہنچو کہ کاروان چہ اودا در ات، ادا پتارا چہ اللہ ءِ طرفا ہما صلاحیت رست کہ ارا وتی چک ءِ بو بوت۔ یعنی چہ وت ءَ انسان ہچی نہ، گواہی رسول و پیغمبری ہم بہ بی و اللہ ءِ مدد ءَ ہرچی کہ بی، آ اللہ ءِ مہربانی، اللہ ءِ کارے و اللہ ءِ نام ءَ۔ آئی تہ انسان ءِ وتی ہچ پیمیں توان و زور یارا ہچ پیمیں دست مان جنیے نیست۔ مرچی دیوان ہمدا سر بوت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔